امنیت و سرجمعی، فضای آسایشته، عدالت اجتماعی، برابر حقوقی، تأمین حقوق و منفعت‌های انسان و شهروند بر رشد و انکشاف بخش‌های دولت مساعدت می‌کند. ما سیاست عاقلانه نتیجه تلاش، زحمت و خرد سازنده آینده بینانه رهبریت دولت و حکومت است که خلق تاجیک به این نعمت بی‌بها صلح و وحدت کامل رسیده شهروندان مملکت در فضای آسایشته وطن زندگی دارند. نوابسته از این همه امکانات موجوده در ردیف پیشرفت و دستاوردها متاسفانه جنایت و جنایتکاری همچون یک ظهورات نامطلوب گاه به وضع جامعه و روزگار شهروندان تا اندازه تاثیر می‌رساند. گرچند وابسته به افزایش اهالی سال تا سال شماره جنایتکاری کمتر به نظر رسد هم، ولی همان برخی نفران علاهیده با صادر کردن کرداری به جمعیت خوفناک حیات خود را داغدار نموده به آرامی دیگر شهروندان نیز خلل می‌رسانند. در مقایسه با سالهای پیشتر مشاهده می‌گردد که در دوام سال 2023 صادر شدن جنایت با راه اصولهای مخصوصا خطرناک در حدود جمهوری تاجیکستان کم گردیده است. وزارت کارهای داخلی همچون یک ساختار مهم حفظ حقوق در برابر آنکه صادرکنندگان جنایت را دستگیر نموده به جوابگری جنایتی جلب کند، پیش از همه کوشش می نماید که همه گونه کردارهای ضد حقوقی را نیز پیشگیری نمایند. البته با این مقصد کارمندان وزارت کارهای داخلی پیوسته در جامعه از خطر و تهدید جنایتکاری به خصوص شامل گردیدن به رویه، سازمان و تشکیلات اکستریمیستی و تروریستی هشدار می‌دهند. نتیجه چنین کردارهای فهمانده‌دهی بود که در دوام سال 2023 جنایت‌ها در سمت عمل‌های تروریستی و سوءقصد به آن در شکل دیورسیا تخریبکاری به قید گرفته نشده است. ولی در مدت سپری شده سال 2023 دیگر شکل‌های جنایت‌های وزنین و مخصوصاً وزنین به قید گرفته شدند که نوابسته از چی گونه و با چی طرز صادر گردیدن آشکارسازی آن از طرف میلیسیای تاجیک در سطح ضروری به راه مانده شده است. سری وقت و با استفاده متد و اصولهای فعالیت اپراتیوی جستجویی کشودن کردار و حرکت‌های به جامعه خطرناک جنایت این از دانش و ملکه بلند اپراتیوی کارمندان میلیسیا گواهی می‌دهد. کارمندان بخش فعالیت اپراتیوی جستجویی مقامات کارهای داخلی با دایر کردن چورابین‌های اپراتیوی تحت مشاهده اپراتیوی قرار دادن موضع جنایت راه و اصولهای جنایتکاران را آشکار نموده به کردارهای جنایتی آنها خاتمه می‌بخشند. یکی از جنایت‌های بس و تشویش‌آوری که بی‌واسطه در زمینه صادر شدن آن سلامتی اهل سیاره آسیب جدی می‌بیند و منبع سرمایه‌گذاری دیگر شکل‌های جنایت‌های مخصوصاً وزنین از قبیل تروریسم، اکستریمیسم و گردش غیرقانونی سلاح است. این گردش غیرقانونی واسطه‌ای نشه‌دار است. گروه‌های متشکل نشه‌جلب ترانسمیلی به واسطه با گروه‌های متشکل سلاح به دست جنایتی، سازمان و تشکیلات تروریستی و اکستریمیستی رابطه ضد جنایتی داشته در عملی کردن مقصدهای جنایتی خود فعالیت یکجایی می‌برند. طبق تجربه و معلومات‌های اپراتیوی آن مبلغ‌هایی که از حساب پهن و فروش واسطه‌های نشه‌دار به دست می‌آیند به خرید سلاح، لوازمات جنگی، فعال گردانیدن رویه، سازمان و تشکیلات‌های تروریستی و اکستریمیستی مبلغ گذاری کرده می‌شوند. پس معلوم می‌شود که گردش غیرقانونی واسطه‌های نشه‌دار نه تنها به ضعیف گردیدن سلامتی انسان، اینچنین به جنایت‌های دهشت‌آور دیورسیونی و مفکوره اهل بشریت ضرر جدی جبران‌ناپذیر می‌رساند. در رفت فعالیت اپراتیوی خدمتی هم‌ساله وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان فعالیت جنایتی نشه‌جلبان به خصوص گروه‌های متشکل نشه‌جلبی ترانسمیلی را برباد داده در این زمینه از آنها مقدار زیادی واسطه‌های گوناگون نشه‌دار مصادره می‌گردد. از جمله در نتیجه یک عملیات اپراتیوی کارمندان ریاست کافتگاه جنایتی وزارت کارهای داخلی فعالیت جنایتی یک گروه متشکل نشه‌جلبی ترانسمیلی را در هیئت 5 نفر آشکار و دستگیر کرده از آنها 104 کیلوگرم واسطه‌های نشه‌دار دریافت و مصادره نمودند. رهبر این گروه متشکل نشه‌جلب ترانسمیلی شهروند شریپوف عبدمنان موحیدینویچ با لقب منان و اعضایان این گروه جنایت پیشه نشه‌جلب سفروف اسکندر، یوسفوف سهراب، فاضلوف نعمت الله و شریپوف محمد میباشند. رهبر این گروه جنایت پیشه شریپوف عبدمنان واسطه‌های گوناگون نشه‌دار را با واسطه گروه‌های نشه‌جلب افغان طریق قاچاق به دست آورده نه تنها در حدود جمهوری تاجیکستان پهن میکرد، همزمان از شهر دوشنبه به ولایت سوخت و خارج کشور انتقال میداد. به این مانند گمانبر شده ابزالوف ژنیبک
Қубатбекович соли таваллудаш 1992 зодаи ноҳияи Мурғоби вилояти Мухтори Кӯҳистони Бадахшони Ҷумҳурии Тоҷикистон, истиқоматкунандаи шаҳри Оши Ҷумҳурии Қирғизистон бо роҳнамоии шарикони ҷиноятиаш аз ҷумҳуриҳои ҳамсоя ба Тоҷикистон омада бояд 57 килограмм воситаи нашадори нави ҳашишро ба ҳамсоя кишвар интиқол медод, дастгир карда шуд. далели дигар шаҳрванд Холмадов Исо Шерхонович соли таваллудаш 1962 сокини деҳаи ҳаёти нави ноҳияи Мирсаид Алӣ Ҳамадонии вилояти Хатлон ки дар олами ҷиноят бо лақаби мудири Исо маъруф аст, ҳангоми ба муомилот баровардани воситаҳои нашадор дар ҳаҷми 92 килограмм дар ҳудуди шаҳри Душанбе дастгир карда шуд. Тахминан як 10-15 сола ки ба ҳамин хариди фурӯши маводи ходира саркор дорам. Шаҳвари Афғонистон ба пеши ман омад, мо қатъи маслиҳат кардем, қатъи Ҳоҷиғулом маслиҳат кардем ки мара пешниҳод кард ки ма тахминан 80-90 килограмм нави афён дорам ки ҳамеро мара хариди фурӯш кард бите. Баъд ман розӣ шудам, ҳамин чиза аз дасти ҳамон қабул кардам. Тахминан 4 халта қабул кардам ба миқдори 80-90 кило. ҳамин оварда дар территорияи фермаи ҳамин гӯспандо дар дараи Кадон таъй карда пинҳон кардам. дар идомаи коркардҳои оперативӣ ҳаммаслаки дигари номбурда шаҳрванд Акбаров Наҷмиддин Аламович дастгир карда шуда аз манзили истиқоматии ӯ воқеъ дар ноҳияи Сино маҳаллаи Испечак дар ҳаҷми махсусан калон 170 килограмм воситаҳои нашадори нави метафетамин ва ҳашиш дарёфту мусодира карда шуд. дар раванди чорабиниҳои оперативӣ тафтишотӣ, иншоот, нақлиёт, хоҷагиву марказҳои хизматрасонӣ, хоҷагиҳои кишоварзӣ, чорвоёни тозиву калони ширдеҳ ва майда ки шумораашон ба 5000 мерасад, ба гумонбаршуда Исо Холмадов мансуб буданд, муайян карда шуд. ин нашаҷалоб наздики 4000 гектар заминҳои таъйиноташон кишоварзиро дар ҳудуди ноҳияҳои Мир Саид Алӣ Ҳамадонӣ ва Шамсиддин Шоҳини вилояти Хатлон аз ҳисоби фурӯши наша ба даст оварда, инчунин шумораи зиёди автомошинаҳои гуногун тамғаи арзишманд, якчанд техникаҳои кишоварзӣ, нуқтаҳои фурӯши сӯзишворӣ, мағоза ва дигар иншоотҳое ки барои парвариш ва нигоҳубини чорво пешбинӣ шуданд, садҳо миллион сомониро ташкил медиҳанд, бо роҳи ҷинояти нашаҷалобӣ соҳиб шуда буд, ба манфиати давлат рӯёнида шуд. ҷомеа хуб огаҳ аст ки охирҳои моҳи апрели соли 2023 кӯшиши амали террористӣ аз ҷониби ҳаракати Толибон бо истифода аз ду шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон дар мавзеи Язғуломи ноҳияи Ванҷ барбод дода шуд. дар ин амалиёти безараргардонӣ дар радифи дигар кормандони мақомотҳои қудратии мамлакат саҳми вазорати корҳои дохилӣ назаррас буда, ҳайати воҳидоти таъйиноти махсус ва раёсатҳои оперативии вазорати корҳои дохилӣ бо ҷасорату малакаи баланди касбӣ бе талафот амалиёти безараргардонии террористонро муваффақона ба анҷом расониданд. мақсади ҳамешагии роҳбарияти олии кишвар ин сарҷам ва як иттиҳоди комил сохтани миллат аст. новобаста аз он ки баъзе аз ҳамватанони мо аз ҷониби иттиҳоду ташкилотҳои экстремистию террористӣ фирефта шуда ба амалиётҳои мусаллаҳонаи кишварҳои чун Ироқу Сурия ва Афғонистон ҷалб гардида буданд, дар доираи пешбининамудаи қонун бо кӯшиши кормандони вазорати корҳои дохилӣ ва дигар вазорату кумитаҳои дахлдор шумораи зиёди ҳамватанони мо аз хориҷ ба ватан баргардонида шуданд. дастгир кардани гумонбарони ҷиноятсодиркарда ё худ шахсони дар ҷустуҷӯи расмӣ қарор дошта яке аз самти муҳими фаъолияти кормандони милитсия ба ҳисоб меравад. дар ин самт метавон аз натиҷаҳои назарраси оперативии кормандони мақомоти корҳои дохилӣ ёдовар шуд. дар дастгир намудани ҷинояткорони махсусан хафнок бахусус аъзоёну пайравони ташкилотҳои экстремистию террористӣ саҳми кормандони вазорати корҳои дохилӣ назаррас аст. кушодани ҳама гуна шаклҳои ҷиноят аз қабили одамкушӣ, ғоратгарию роҳзанӣ, пешгирӣ ва ошкор кардани гардиши ғайриқонунии воситаҳои нашадор, мусодираи силоҳ бо истифодаи методҳои оперативӣ албатта кори осон нест, чунки ҷиноятпешагон низ ҳар лаҳза барои амалӣ кардани мақсадҳои хатарноки худ роҳу воситаҳои нави ҷинояткориро истифода менамоянд. санаи 23 июни соли 2023 ҷинояти одамрабоиеро ки дар нисбати муовини раиси ҷамъияти саҳомии кушодаи Орионбонк Исматуллоев Шуҳрат як гурӯҳи муташаккили ҷиноятӣ содир карда буданд ва оқибат ба ҷинояти махсусан вазнин одамкушӣ анҷом ёфт, дар ошкору муайян ва дастгир кардани аъзоёни гурӯҳи муташаккили ҷиноятӣ кормандони вазорати корҳои дохилӣ саҳми босазо доранд. аксар маврид содиркунандагони ҷиноятҳои махсусан вазнин бо ҳар роҳу восита
از جمله با نیست کردن ایزی جنایت کردار خود را روی پوش کردنی میشوند. در ناحیه ظفرآباد ولایت سوخت گمانبر شده زاکر اعظمов همسر 36 ساله و فرزند 9 ساله اش را به هلاکت رسانیده جسد آنها را آتش زده بود. سربستگی جنایتی مخصوصا وزین دیر دوام نکرده با سازمان دادن گروه کاری از حساب کارمندان با مهارت اپراتیوی در ولایت سوخت اسرار جنایت خونین آشکار گردید. غیر قانونی نگاه داشتن سلاح آتشفشان در منزل استقامتی البته عاقبت خوب نداشته در برابر جنایت بودن باز میتواند به حادثه های دهشتبار باعث گردد. شهروند تویچیف صابر ساکنی ناحیه جیهون ولایت ختلان یک عدد سلاح آتشفشانی تمغه اتومات کلاشنیکوف را با 3 عدد تیردان با تیرهایش تصرف نموده در محیط خانواده نگهداری میکرد. نزدیکانش پیرف محمد فرید و 2 نفر نابالغ ساکنان ناحیه 5 که از حالت مذکور آگاه بودند برای پنهانی سلاح آتشفشان را با خود برده از بی احتیاطی پیرف محمد فرید 1 نفر نابالغ را در چشمش پرانده به هلاکت رسانیده است. در اساس اخبارات اپراتیوی و عملی سازی چارابین‌های اپراتیوی با کارمندان ریاست مبارزه بر ضد جنایت‌های متشکلی وزارت کارهای داخلی میسر گردید که فعالیت یک گروه متشکل جنایتی را از حساب شهروندان جمهوری تاجیکستان و ازبکستان که در حدود جمهوری قزاقستان فعالیت جنایتی می‌کردند معین و دستگیر سازند. اینها شهروندان جمهوری تاجیکستان ساکنان ناحیه شاه منصور شهر دوشنبه حسنов سهرابجان محمداللهویچ راهبر گروه متشکل جنایتی با لقب ریژی، رسولов رستم محمدعلیویچ با لقب روستیک، سالیو فیضعلیف شیرعلیویچ با لقب فدیه، آدینه‌زاده منوچهر موسی ساکن ناحیه قبادیان ولایت ختلان با لقب درویش. نامبر شدگان گویا در حدود شهر الماتی جمهوری قزاقستان در این آن شرکت‌های ساختمانی فعالیت مهنتی می‌کردند، اما اصل واقعه دیگر است. با 4 نفر ذکر شده شهروند جمهوری ازبکستان شوکوروف جاویدان اسالبویویچ شریک جنایتی شده با تپانچه و کارد مسلح در انشاءاتی که شهروندان تاجیک فعالیت می‌کردند سراغ آنها را گرفته سپس از پی راهزنی و غارتگری مبلغ‌های مهاجران مهنتی تاجیک می‌شدند. سهراب، رستم فیضعلی و جاویدان برای از خود چهره جنایتی ساختن و بیرحمی مخصوص مهاجران مهنتی تاجیک را مورد لطوکوب قرار داده با تهدید به هلاکت رسانیدن هر کدامی را عهده‌دار می‌کردند که ماهی برای راهبر گروه جنایت پیشه و اعضایان آن از 200 تا 800 هزار تنگه اسعار ملی قزاقی باید حق دهند. اعضایان این گروه متشکل جنایتی می‌پنداشتند که در کشور خارج بر راهزنی و غارتگری، تمجویی برای ارعاب، شانتاژ هموطنان خود را زیر اطاعت خود درآورده با راه جنایت فراغت خواهند کرد. چون از کردار جنایتی گروه جنایت پیشه مقامات حفظ حقوق جمهوری قزاقستان آگاه گردیده گمانبران برای رهایی از تعقیب جنایتی با مقصد پناه جستن به حدود جمهوری تاجیکستان فرار نموده بودند. اما 4 تن اعضای فعال گروه متشکل جنایتی از طرف کارمندان وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان دستگیر کرده شده با حکم سود و مهلت‌های طولانی روانه محبس گردیدند. دلیل دیگری به این مانند شهروندان جمهوری تاجیکستان شوکت جان و روشن آتاجانوفا ساکنان ناحیه شاه منصور شهر دوشنبه که قبلا با شهروند عبیدجان محمدعلیف خصومت و بحث مالی داشتند پسر محمدعلیف میرزا حامید محمدعلیف را که همراه آتاجانوفا در شهر مسکو فدراسیون روسیه مهاجر مهنتی بود اسیر گرفته برای رهایی میرزا حامید از پدرش عبیدجان محمدعلیف $30,000 آمریکایی طمع نمودند. عبیدجان محمدعلیف برای حل مشکلات پیش آمده و رهایی فرزندش به ریاست مبارزه بر ضد جنایت‌های متشکل وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان مراجعت کرده گمانبران سری وقت دستگیر کرده شدند. شهروند جوره محمد شریف بابا مرادویچ در کارخانه جمعیتی دارای مسئولیتش محدودی امیگا فودز به حیث خزینه‌دار کار و فعالیت نموده در این مدت کاری از حساب کارخانه مذکور زیاده از 1 میلیون سومانی را به منفعت خود صرف نموده است. با مقصد رویپوش نمودن کمبودی خود مبلغ‌های باقی مانده کارخانه را که 2,496,000 سومانی را تشکیل می‌دهند با مقصد گویا به بانک سپاریدن در داخل نقلیات خود جایگیر نموده هنگامی در کوچه نعمت قربایف رسیدن از روی نقشه پیشکی تحریزی نمودهش عمل نموده و روی خلطه‌های پر از پول سوزشواری بنزین پاشیده افت را آتش زده است. در نتیجه سوختار قسمت زیادی مبلغ نیست و نابود گردیده است که گمانبر شونده با این کردارش و شرکت جمعیتی دارای مسئولیتش محدود امیگا فودز ضرر کلانی
پولی رسانیده است. ضمن دایر نمودن چاره‌بین‌های اپراتیوی جستجویی معلوم گردید که автомاشین مذکور نه با نقصان تکنیکی بلکه قصداً از جانب جورایف محمد شریف آتش زده شده است. چیزهای سیویاکان سپاری شد که بانک‌دا 3 میلیون سوم بوده گذراندن در بعد همین هوا دا استفاده بریم و همین گفتم استفاده برای رفتم از اپرافکا بنزین خریدم بانک رفتم دا اومدم مایکروب ساتوی نو دا خیلی که مثال سپارش بود 7 میلیون نه 2 میلیون گرفتم خطه بردم راه دا نیمی راه دا نمیره گفتم اول ساعتیم که کبوتا با همینجا دا 7 میلیون سوم سوخ طرف دا راه برا بنزین ریخته میشد خطی ماشینی همین که بخونه اما شایده بود آلوش بود. با مقصد به دست آوردن مبلغ کلان مفت بعضی از شهروندان متاسفانه به بازی‌های بوکمیکری مشغول شده تمام دارایی‌های خود را از دست می‌دهند. از جانب کارمندان میلیسیا در نتیجه پیشبرد یک قطار چاره‌بین‌های اپراتیوی جستجویی برای قصداً نیست و نابود ساختن مال و ملک شهروند سلیمانزاده احمد خورشید دستگیر کرده شد. ضمن پیشبرد کارهای تفتیشاتی معین کرده شد که نامبرده مدتی طولانی است با بازی‌های بردناک کامپیوتری مشغول گشته پیوسته مبلغ‌های خود را از دست می‌داده است. از جمله سنه 5 ایون سال 2023 نیز در نقطه جمعیت دارای مسئولیتش محدود ارسال تنیس تجه مبلغ کلان خود را از دست داده است. سپس در حالت خشم و غضب با مقصد انتقام گرفتن خود همان روز تخمینا ساعت 21:45 دقیقه با خود سوزشواری بنزین آوردن نقطه بوکمیکری مذکور را آتش زده است. گمانبر شده در نتیجه این کردار ضررآور خود به صاحب ملک نزدیک 50,000 سامانی ضرری مالی رسانیده است. برای طایفه جنایت پیشه که میخواهند از حساب دیگران زندگی پیش ببرند سرچشمه درآمد مهم نیست. در حدود شهر دوشنبه ولایت‌های سوخت و ختلان صادرشوی سلسله جنایت‌های دزدی از دستگاه‌های مبلغ گذرانی یعنی بانکمات‌های بانک اسخط و هما از گروه جنایتی درک می‌داد که با مصلحت پیشکی و تیاری مخصوص در وقت شبانه صادر می‌گردید. در نتیجه به راه ماندن چاره‌بین‌های اپراتیوی جستجویی اخیراً این گروه سازمان یافته جنایت پیشه دستگیر کرده شد. در نتیجه معین کرده شد که راهبری این گروه جنایتی را شهروند حسن و فرهاد استقامت کننده ناحیه تیمور ملک ولایت ختلان که قبلا برای صادر نمودن جنایتی دزدی سود شده بود بر عهده داشته با جلب شهروندان قربان و شهرت و ظهورزاده مونیس این گروه را سازمان داده است. نامبردگان با تیاری مخصوص با تجهیزات برنده و شکننده و در روی نقاب و دستپوش شبانه اساساً دستگاه‌های خودکار مبلغ گذرانی را هدف جنایتی خود قرار دادند. این گروه جنایت پیشه با مقصد از جوابگری پنهان شدن توسط автомاشین خود تمغه آپل مکان جایگیرشوی بانکمات‌ها را معین نموده جنایت‌های دزدی را در مدت‌های گوناگون و مکان‌های مختلف صادر نمودند. از جمله یک مدت در حدود شهر دوشنبه و بعد گذشت وقت معین در حدود ولایت ختلان و ولایت سوخت جنایت‌های دزدی را نیز صادر کردند. از جمله سنه 23 آگوست سال جاری با شکستن بانکمات اسپیتامین بانک واقع در کوچه شمسی ناحیه سینا از داخل آن 16360 سامانی را تصرف کردند. همین طریق این گروه جنایت پیشه در عموم 99 عدد دستگاه‌های مبلغ گذرانی بانک اسخط را شکسته از داخل آنها در حجم عمومی 600,000 سامانی از بانک هما 22 عدد دستگاه و یک عدد دستگاه خودکار اسپیتامین بانک را شکسته مبلغ‌های کلان پولی را از آن خود کردند. همزمان در نتیجه پیشبرد کارکردهای اپراتیوی جستجویی نقشه پنهانی جنایت مخصوصاً وزنین راهزنی آشکار کرده شد. دستگیر شده قربان و شهرت نقشه راهزنی و گروگانگیری نماینده شرکت کوکاکولا واقع در ولایت ختلان را تحریزی نموده با این مقصد چند مدت اطراف کارخانه و طرز اصول صادر نمودن جنایت و ربودن مبلغ‌های کلان پولی شرکت مذکور را نقشه‌بندی نموده است. نامبرده همزمان شهروندان صاحبزاده شیراز و قاسم و ساربان ساکنان ناحیه جلال‌الدین بلخی را که قبلا برای صادر نمودن جنایت راهزنی سود شدند برای صادر کردن این جنایت نیز جلب نموده است. ضمن پیشبرد کارهای اپراتیوی جستجویی از جانب کارمندان میلیسیا معین کرده شد که شهروند فردوس قیام‌الدینویچ و حسنوف نوروز حسنبایویچ ساکنان شهر دوشنبه با مقصد به دست آوردن مال و ملک غیر برای فریب و سوء استفاده از باوری شهروندان جهت فرستاندن آنها به زیارت حج فرضی در سال 2023 از جبر دیدگان مبلغ‌های مخصوصاً زیاد را تصرف کردند.
гумонбаршудагон барои боварии мизоҷони худро ба даст овардан бо автомашинаҳои гаронарзиш сайр намуда ҳатто 2 нафарро ройгон ба ҳаҷи умра фиристоданд то ки ба боварии дигарон сазовор гарданд. илова бар ин бо истифода аз ному мақоми мансабдорон ки бо онҳо ҳеҷ робитае надоранд майдони кирдорҳои қалобии худро васеъ намуда дар умум беш аз 200 нафарро ба доми фиреб кашиданд. зарари расонидаи ин гумонбарон ба ҷабрдидагон зиёда аз 7 миллион сомониро ташкил медиҳад. бо пешрафти технология усулҳои нави ҷинояти қалобӣ низ дар ҷомеа зуҳур намуда истодааст. гумонбарони ҷинояти қалобӣ бо истифода аз шабакаҳои иҷтимоии интернет шаҳрвандонро ба доми фиреб кашида аз ин ҳисоб фоида ба даст меоваранд. аз ҷониби кормандони вазорати корҳои дохилӣ шаҳрванд раҷабов маъруф абдурашидович сокини шаҳри ваҳдат ки пеш барои содир намудани ҷинояти қалобӣ суд шудааст боз бо ҳамин ҷурм дастгир карда шуд. номбурда бо мақсади ба даст овардани фоидаи пулӣ дар шабакаҳои иҷтимоии интернетии сомонтиҷӣ саҳифаи худро ҳамчун таъмиргари мебел кушода бо истифода аз боварии шаҳрвандон ба ҷинояти қалобӣ даст задааст. гумонбаршуда раҷабов маъруф худро директори ҷамъияти дорои масъулияташ маҳдуди сомонтур муаррифӣ намуда ба мизоҷон барои таъмини манзилҳои иstiqоматии онҳо бо рахти хоб ва ҷевон аз корафтодагон маблағҳои калони пулиро гирифта фиреб додааст. аз кирдорҳои мардумфиребонаи номбурда 5 нафар шаҳрвандон ҷамъ ба маблағи 100 000 сомонӣ зарар диданд. ба муомилот баровардани асъори қалбакӣ ҷиноят дар соҳаи фаъолияти иқтисодӣ ба шумор рафта дар баробари зарари моддӣ расонидан ба шаҳрвандон гардиши пули қалбакӣ манфиатҳои иқтисодии давлатро низ халалдор месозад. кормандони милитсия сокини ноҳияи темурмалики вилояти хатлон алимов орифҷон асомуддиновичро баъди ба муомилот баровардани 8 адад купюраи 100 доллараи қалбакӣ дастгир карданд. пулҳои мусодира гардида аз рӯи шаклу ранг ва дигар параметрҳо шабеҳи воҳидҳои пули аслӣ мебошанд ки на ҳар кас қалбакӣ будани онро муайян карда метавонад. гумонбаршуда олимҷон алимов қалбакӣ будани пулҳои худро медонист. вақте ки нахустин кӯшиши ба муомилот баровардани доллари қалбакӣ дар ҳудуди вилояти хатлон бемуваффақ анҷомида сарофи пулвазкунанда аз сунъиву қалбакӣ будани маблағи пешниҳодшударо мешиносад ва дар идома гумонбаршуда алимов ҳаракатҳои ҷиноятиро дар ҳудуди вилояти суғд амалӣ карданӣ шудааст. маълумоти моҳияти оперативӣ доштаро кормандони шӯъбаи вазорати корҳои дохилӣ дар шаҳри гулистони вилояти суғд пайгирӣ карда дар натиҷаи коркардҳои оперативӣ ва муҳити идорашавандаи оперативӣ шахси гардишдиҳандаи пули қалбакӣ дастгир карда шуд. рӯзторӯз дар раванди пешрафти илму техника доман паҳн намудани шабакаи интернет вазорати корҳои дохилӣ тавассути шабакаҳои иҷтимоии интернетӣ бевосита бо шаҳрвандон робита ва ҳамкори зичро ба роҳ мондааст. шаҳрвандон бо боварӣ ба воситаи шабакаҳои фейсбук вайбер имо ватсап вичат телеграм ва дигар шакли алоқаҳои интернетӣ оид ба вайрон гардидани талаботи қонун аз ҷониби дигар шаҳрвандон маълумот акс ё навор ирсол менамоянд ки аз ҷониби масъулини вазорати корҳои дохилӣ ва ҷузъу томҳои он дар ҳол мавриди баррасӣ қарор гирифта аз натиҷааш тавассути сомонҳои интернетии вазорати корҳои дохилӣ маълумот дода мешавад. милитсияи тоҷик имрӯз тавонистааст боварии халқро ба даст оварад, пуштибони халқ ва таъмингари адолату баробарӣ бошад. сафи кормандони фаъол ва беҳтарин дар вазорати корҳои дохилӣ рӯз то рӯз афзун мегардад. заҳмати шабонарӯзии кормандон метавонад ҷомеа ва давлату миллатро аз хатару таҳдидҳо ҳифз созад. милитсия кафили амният, осоиштагии рӯзгори мардум, фазои орому осудаи давлат ва ҳимоятгари ҳуқуқу озодиҳои иқтисодиву иҷтимоӣ ва сиёсии сокинони кишвар аст. бо ифтихору шукр, бо сари баланду забони бурро, содиқ ба савганди касбӣ, ҷонисори ин сарзамини муқаддас ватан ваъда медиҳем ки намегузорем пои нохалафе ба хоки поки аҷдодии мо роҳ ёбад. ватан истиқлол, ваҳдат ва шукӯҳи фараҳафзоят ҷовидон поянда буд.